الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سؤال نپرس بنا دبی امکانن ششکان بگرن بری کو قضیه خواه مهی روجی وگرینن دبی لنابه ای انسانک معذرتک خواه چه بو عذرک خواه چه بو جمهی روجی خوار جن بو ولا پیا بو ژنی گو نسا دکەڤن ئەو گو پیای مەسەلە ئینسانەک بوو نساکەت مسافر بوو ژ ڕۆژێ خوار چەند ڕۆ ڤایە کانە شەشەکان بگرن بەری گو قەزێ ڤەگرنە مەهی ڕۆژی ئینشاءاللە دبێ تشتەک پێ واتنە وێ شەشەکێ خوا بگرێ شەش ڕۆژ شەوالێ بگرێ پێڕا قەزێ خۆی مەهی ڕۆژی ڤەگرنێ مەجال پیرایە حتا ڕۆژی دنێ ئینشاءاللە. سوالا دنه انو دبه و ششانا گو از بگرم دکوه بر وقت قصدی من مهی روجی مجی خواد لی نابه نابه. روجی فرض ششک سنتن. سنت جی ناکم نبر و فرضه ته. تی و شش روی خواب بگری پیرا چل مهی روجی التم مایی تی فگرنی. والله تعالى أعلم.